تے ایݙوں ٻئی فرمائش ہے، ایویں یار کنوں یار رس ڳئے، یار بیمار تھی ڳئے۔ ہائے وے بیمار آ۔ تساں ٻہہ ونڄو، بیمار کوں میں اٹھیساں، ٻہو۔ حالی ٻہہ تھیوو، سہی کڈھ گھنو۔ جی وے۔ بیمار تھی ڳئے، ایویں ݙندوݨ پووݨ پئے ڳن۔ اچھا۔ جلدی جلدی ہسپتال چا ڳن۔ کیوں؟ ہک مثال پیا ݙینا، اتھیں جام پور ہسپتال چا ڳن۔ ڈاکٹر نے مریض دی حالت ݙٹھی ہے۔ آکھس، بابا، ایکوں کݙے گھن آئے وے؟ اوں آکھس، بیمار تھئے تے گھن آئے سے۔ کائنا، ڄݨوں اے بیمار کائنی، ہجر کولو بیمار ہے، ہجر کولو۔ او جیویں جو مریض سݨدا پیا نا بھئی ڈاکٹر میݙے ول دی ڳالھ کریندا پئے، او ݙندوݨ چوکھے تھی ڳن، ایویں لالوں واہݨ پئے ڳن، ݙندوݨ زیادہ تھی ڳن۔ ہاں۔ ڈاکٹر آکھے، بابا، میݙے ہتھ سٹݨ دا کائنی، ایکوں سدھا ڈیرہ غازی خان گھن ونڄو۔ ڈیرہ غازی خان چا ڳن۔ اوں ڈاکٹر وی ٻجھ گھدے۔ اوں آکھے، بابا، اے ہجر کولو سڑیا پئے، ایویں سٹور اچ چویا ڳئے، ونڄ تے کوئی گولی کتھوں چاتی اس، کوئی کیپسول کتھوں چاتس، آہا۔ کوئی ایہہ جیݙا گلاس بھریس، دردیں والا۔ ایہہ جیݙا ٹیکہ بھریس، سولیں والا۔ سولیں والا دردیں والا ہوندے۔ ݙو کم ہوندے نا۔ مریض ایویں کاݨی اکھ نال ݙٹھے، بھئی ڈاکٹر سٹور اچ ڳئے تے اڄاں آندا نہیں پیا۔ ݙیکھے تاں ایہہ تلا گولیاں چائی آندے، ایہہ جیݙا ٹیکہ بھری آندے۔ مریض دل اچ خیال کیتے، میرے خیال دے پہلے بچ ونڄاں ہا، ہݨ جیڑھا انتظام کیتی آندے نا، ہݨ مشکل ہے۔ ایویں ڈاکٹر نیڑے لڳے مریض دے، مریض یکدم ایویں ٹپ مار تے اٹھی ٻیٹھے۔ ڈاکٹر اٹھ کے اتھ ونڄ پئے۔ اے ہݨے ہݨے بے ہوش ہا تے مریض ڈاکٹر دے نال مخاطب تھئے، کیا آکھیس؟ ہتھ پکڑی! بچ، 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 ہتھ پکڑ۔ ہتھ پکڑ طبیبا۔ او مرض نہ ٻجھ وو۔ کیوں؟ نہ عرق پلا، میکوں کجھ کائنی۔ نہ مفتا ڳال دوائیاں کوں، تے نہ ٹیکے لا، میکوں کجھ کائنی۔ ہاں۔ تے تیکوں کیا ہے؟ ہک عشق دے وچ وو بیمار پیاں، نہ شور مچا، میکوں کجھ کائنی۔ جے مرض جانی دی ٻجھݨی ای، میکوں یار ملا، میکوں کجھ کائنی۔ مریض اٹھی تے بھڄ پئے، ڈاکٹر اوندے پچھوں بھڄ پئے، ڄل وا جے تک۔ ڄل، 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 ڄل۔ ایویں ونڄ پکڑیس۔ کیا آکھیس؟ اوئے تیݙی مرض مریضا، ہو اوکھی ہے وو۔ جیوو۔ کر یاد قبر توں بچدا نیں۔ کیوں؟ لاواں ٹیکے بوتلیں گولیں دا، ݙیواں شاپر بھر توں بچدا نیں۔ اچھا۔ تیکوں عشق دی مرض ہے منڈھ لا دی۔ ہاں۔ روویں شام سحری توں بچدا نیں۔ جیو جیو۔ وݙی حیاتی۔ خیر ہووے۔ ملیو یار جے جانی بچ پوسیں، فی الحال مگر توں بچدا نیں۔ جی، اے ہن سڄݨاں دیاں فرمائشاں سرائیکی زبان دے۔ ساقی، موئیں کوں مریندے کیوں ہو؟ او ساقی، ہاں سائیں، کیا ہیلو گائز، تو سواگت ہے آپ کا ہماری موئے کوں مریندے کیوں ہو؟ تو گائز، یہ ٹیمپلیٹ بالکل فری ہے اور اس ٹیمپلیٹ کا کوئی کاپی رائٹ کلیم وغیرہ نہیں دینے والا ہے، تاکہ اس ٹیمپلیٹ کو آپ آسانی سے یوز کر سکیں۔ غریب سیفل دی ہک تاں منو۔ میں نے ڈسکرپشن میں دے رکھی ہے۔ نہ ݙیوو بے شک، اٹھیندے کیوں ہو؟ جا کر اس ٹیمپلیٹ کو ڈاؤن لوڈ کر سکتے ہیں۔ اور نئی ویڈیو کو دیکھنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور بیل آئیکن کو پریس کریں۔ ساقی دا کرم ہے پی ٻہنداں۔ ملتی رہے۔ اور آپ ہمارے کجھ زخم جگر دے سی ٻہنداں۔ میں دے رکھی ہے، جا کے آپ ہمارے واٹس ایپ گروپ میں جوائن کر سکتے ہیں۔ ہر شام کوں نوزاں ٻݙ ویندین۔ تو آپ ہمارے واٹس ایپ پر ول فجر دی آس تے جی ٻہنداں۔